کافی سارے تشریف فرما بلند آواز سے نعرہ رکھو نعرہ تکبیر نعرہ رسالت کل ایمان یک زبان بے باک نعرہ حیدری سارے بندے دوئے ہاتھ بلند کر کے آنکھو نعرہ حیدری صلوات پڑھو بابا سے رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي مالکان عزت بارگاہ عزت میں آئے ہوئے تمام صاحب عزت کی عزت کو محفوظ فرما پاک ذات اس عبادت کا بہتر سے بہتر اجر عطا فرما امام زمانہ اس پرساداری کو اپنی بارگاہ میں قبول و مقبول فرما بارگاہ قبول خلوص اہتمام اپنی بارگاہ میں قبول و مقبول فرما موت کی آخری حج کی بول زبان میں پھرتے علی ولی اللہ جانی فرما قبر کی پہلی رات کو زیارت امیر المومنین نصیب فرما قیامت کی صبح و شفاعت شبیر نصیب فرما امام زمانہ کے ساتھ تمام دعائیں قبولیت پہنچائیں سہارا دعا کلے بلند آواز کے ساتھ صلوات پڑھیں مجلس عزا کی قبولیت کے لیے بابا سے بلند صلوات پڑھو اپنے اپنے مرحومین کی مغفرت دے واسطے بلند آواز دے نال درود پڑھو اجازت ہے نا کوئی شکر اجازت کوئی ذاتی دعویٰ نہیں طالب علم ہونے کی حیثیت کے نال چند لمحے سوہنیاں ذکر سوہنے انداز کرنا چاہتا ہوں کوشش کرے سانو نہایت ادب کے نال ڈیوٹی پیش کر توجہ ہے بسم اللہ اللہ نے اس جہان دے اندر واجب ہو گیا اللہ نے اس کائنات دے اندر ایسا بادشاہ توجہ ہے بسم اللہ پوری توجہ کرنی پڑے اللہ نے اس کائنات دے اندر اللہ نے اس سرزمین دے اندر ایسا بادشاہ جیڑا اپنی دھرتی تے گرے ہوئے پانی دے قطرے کی توجہ ہے بسم اللہ اللہ نے اس جہان دے اندر اللہ نے اس کائنات دے اندر ایسا بادشاہ جیڑا اپنی دھرتی تے گرے ہوئے پانی دے قطرے ریت کے سرکے دے چس کر کے اس بندے کی زبان کا مالک علی ہے اس کے واجب ہے اپنی زبان کو حرکت ضرور دے اللہ نے اس کائنات کے اندر ایسا بادشاہ جیڑا اپنی دھرتی تے گرے ہوئے پانی تے قطرے ریت کے سرکے دے چس کر کے تورے نجف بنا دے اس نو ولی یاد سلام امام زمانہ واٹے جڑا جڑا ریت دے سرے پانی دے قطرے دے وچ چس کر کے تورے نجف بنا دے اس نو ولی یاد توجہ ہے بسم اللہ اس بادشاہ نو علی نے جنگی آدم کی اجازت دے وہ تے اس کو اگے دی گل نہ کریے بڑی توجہ کرنی پڑے ایسا بادشاہ جڑا اپنی دھرتی تے گرے ہوئے پانی دے قطرے ریت دے سرے دے وچ چس کر کے تورے نجف بنا دے اس بادشاہ نو علی اس بادشاہ نو علی ہر بندے تے واجب ہے پنڈال بڑھ کے نہیں وکیل سادات بڑھ کے تائید حق ادا ضرور کرے اللہ دی اس کائنات دے اندر اللہ دی اس جہان دے اندر ایسا
سونا استقبال کیتا ہے. سلوات پڑھو میں اپنی نوکری دا آغاز کرا. اعوذ باللہ
کوئی کہتا ہے کہ یہ فیض جلیل لکھا ہے، توجہ ہے بسم اللہ، کوئی کہتا ہے کہ یہ فیض جلیل لکھا ہے، جھنگیا دے اتنا کوئی بندہ نواں گھر بناوے، نواں مکان بناوے، نوی کوٹھی بناوے، اس نے اتنے باقاعدگی دے نال ایک آیت تحریر کراندا ہے، ہاذا من فضل ربی، صحیح گل ہے نا ذرا، ہاذا من فضل ربی، پوری توجہ کرنی بھائی جان، اس فضل ربی کے توجہ بہت لطف آئے گا۔ کوئی کہتا ہے کہ یہ فیض جلیل لکھا ہے، کوئی کہتا ہے ولی ابن ولی لکھا ہے، کوئی کہتا ہے ولی ابن ولی لکھا ہے، میں نے جب غور سے دیکھا تو برے قدرت پر، ہاذا من فضل حسین ابن علی، جیو اتنا اچھا دکھا رہے سلامت رہو، لطف آ رہے جناب، سلوات پڑھو مل کے بابا جی قرآن کریم۔ ہاں کیا رسم یہ نجات کی ڈالی حسین نے، ہائے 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 ہائے، پوری توجہ کرنی بھائی جان، تو آدھی خیر ہوئے، کیا رسم یہ نجات کی ڈالی حسین نے، موالیاں نے حیدر قرار راہب نو پتر ملے، پتر سنو پر ملے، تائیوں تے بیانا کیا رسم یہ نجات کی ڈالی حسین نے، کیا رسم یہ نجات کی ڈالی حسین نے، کیا رسم یہ نجات کی ڈالی حسین نے، توحید کربلا میں بلا لی حسین نے، ہوئے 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 ہوئے، کیا بات بادی خیر ہو گئی، امام زمانہ تمہوں قیدہ محتاج نہ بناوے، پوری توجہ کرنی بھائی جان، کیا رسم یہ نجات کی ڈالی حسین نے، جنگی آلے ہو جانا، کچھ ڈاکٹر ایسے ہوتے ہیں جڑی خاص قسم دی بیماری دے اسپیشلسٹ ہوتے ہیں، کچھ حکیم ایسے ہوتے ہیں جڑی خاص قسم دی بیماری دا علاج کرے گے، موالیاں نے حیدر قرار میں تانوں دسنا چاہتا جو حسین کیڈا وڈا حکیم ہے، کیڈا وڈا رحیم ہے، پوری توجہ کرنی بھجان، کیا رسم یہ نجات کی ڈالی حسین نے، فرشی گناہگار ہو، عرشی مریض ہو، ہائے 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 ہائے، کیا بات ہے، فرشی گناہگار ہو، عرشی مریض ہو، فرشی گناہگار ہو، عرشی مریض
تواڈی خیر ہوے جنگی سیدہ زندہ باد اے غزال زندہ باد پوری توجہ کرنی بجان کیا رسم یہ نجات کی ڈالی حسین نے جب موالیہ نے حیدر قرار میں مشورہ دے کر جا رہا جتنے مطلب ہومن دی حیثیت نال جڑا میں تسی خدا کول کچھ منگو نا امام حسین دا واسطہ دے کے منگیا کرو اس دی وجہ کیا ہے میں تندساما ممکن نہیں حسین کہے اور وہ ٹال دے ممکن نہیں حسین کہے اور وہ ٹال دے ممکن نہیں حسین کہے اور وہ ٹال دے کیوں جب اس کی کوئی بات نہ ٹالی حسین نے جیو کیا رسم یہ نژاد کی لطف آ رہا جناب ہاں ڈالی حسین نے پوری توجہ کرنی بجان کائنات کی قیمت دا شعر پڑھنا سب پوری توجہ کرنی بجان کیا رسم یہ نجات کی ڈالی حسین نے تم نے جس یزید کو حاکم سمجھ لیا کچھ دہاڑیاں پہلے کچھ بندے سوشل میڈیا سے یزید کی وکالت بدھے کرے تھے تواڈی آواز پڑھ کے انہوں نے جواب دینا چاہتا تم نے جس یزید کو حاکم سمجھ لیا تم نے جس یزید کو حاکم سمجھ لیا اس کو بنا دیا ہے نا گالی حسین نے ہائے ہائے اچھے ہائے لال ہائے لال امام زمانہ تھانو وسطہ رکھن پوری توجہ کرنی بجان کیا رسم یہ نجات کی ڈالی حسین نے دی ہے علی کے لال نے پانی کو وہ شکست ہائے ہائے دی ہے علی کے لال نے پانی کو وہ شکست ہر آنکھ سے فرات نکالی حسین نے ہائے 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 کیا بات بس کوئی بتا عزت بھی بڑی تھی مصیبت بھی بڑی تھی آباد کس طرح سے یہ شہر فاطمی ہوا کس کی لگی نظر کہ یہ گھر ماتمی ہوا اور مشق کے آؤ سن لمحے انہاں رو لئے جدا گھر اپنا ہے پر ران کہیں نہیں دیتا اور مشق کے جاما واہ عزادران مظلوم میں کربلا یاد رکھ گئے امام حسین
बचपन तो वली दिया धिया दे जनाजे वधे तुर दिन है। ओ मैं सदके हो जा बाबा। बचपन तो वली दिया धिया दे जनाजे वधे तुर दिन। रोमना ले कुछ सिपाही इमाम हुसैन दे कोल आए। अजन यजीद दा खत आए दरबार आओ। जेड़े सैयद बैठे हो ना आए जरूर करिए। टुरदे टुरदे इमाम हुसैन अपनी मां की कब्र ते आ गए। रोमना लियो उच्चा रुने सहारा दा सन ते वैन करके आते अम्मा पुत्र दा आखिरी सलाम है। वाह वाह मैं सदके हो जा। फरमाते ने पुत्र दा आखिरी सलाम है। और मैं सदके हो जाऊंगा। अज़ादारा ने मजलूम में करबला मां नू अलविदा करके तेरा से मेरा इमाम अपने घर बदले। रोना लियो इमाम हुसैन दे चेहरे दी आशिक़ी मेरी सैन। इमाम हुसैन का चेहरा भी दिया ये आदिए कहे रवाए जन्नत दे सरदार हो। मैं सदके हो जावा। फरमाते ने कहे रवाए जन्नत दे सरदार हो। इमाम हुसैन फरमाते ने यजीद दा खत आए। मैं दरबार पिया मैं ता जंगिया लियो इमाम तार तई पहुंचे ना दामन नो छिकी आए। इमाम ने हुसैन मोड़ के दिखाए ता आलिया रोंदी खड़ी। इमाम हुसैन फरमाते ने आलिया वलीद मेरा कातिल नहीं ना मैं हुसैन इब्ने अली चार दीवारी विच मरी रहे। मैं मरी सां तो चटियल मैदान च मरी सां जो जमाने नू पता लगवे सी मारण वाला कौन है मरी वाला कौन है। वाह वाह मैं सदके हो जाऊंगा। जमाने नू पता लगवे सी मारण वाला कौन है मरी वाला कौन है। अज़ादारा ने मजलूम करबला इमाम हुसैन फरमाते आलिया वलीद मेरा कातिल नहीं। बीबी फरमाते तुसी इमाम हो ते मैं बहन बेशक टुर मंजो लेकिन इको गल दा जवाब दे दरबार ओह नहीं जिथे अम्मा नू मरे दे रहे। ओ मैं सदके हो जावा। वाह वाह। बीबी फरमाते बेशक टुर जाओ लेकिन दरबार ओह नहीं जिथों अम्मा खाली वली है। ओ मैं सदके हो जावा। जंगिया लियो तेरा ते मेरा इमाम फरमाते आलिया वलीद मेरा कातिल नहीं। बीबी फरमाते हुसैन दरबार वो नहीं जिन्ना हसन दे जनाजे ते तीर मारे। वाह वाह मैं सदके हो जाऊंगा। जंगिया लियो इनू ए मंजर बड़े आए अमीर मुस्लिम दी आमद हुई है। इमाम हुसैन आदे आलिया देखता सही मुस्लिम आ गए जमाने का अली है ना। बीबी आदि बेशक अली है कल्ला नहीं मंजर लेती। रोमना ला अली अकबर से निगाह पई है। बीबी आदि कल्ला नहीं मंजर लेती। अज़ादारा ने मजलूम में करबला मोहम्मद हनफिया से निगाह पई है। आदि कल्ला नहीं मंजर लेती। इनू गाजी दा कदम हवेली साए दामन छोड़ के आती है हुण वैसे ते जा मेरा नाम नवाज आ गया है। मैं सदके हो जावा। वाह वाह। बीबी आदि हुण लगा मैं नए दीवान मेरे पर्दियां दा नाम नवाज आ गया। रोमना जो तेरा ते मेरा इमाम दरबार च आए। यजीद दा खत मिल गया छोड़ दिता है सारा मजनून। यजीद दा खत मिल गया। इमाम ने हुसैन अपने घर बल्ले। बीबी फरमाते बुलाया जो इस के प्यादा ही। इमाम हुसैन फरमाते आलिया सन वतन छोड़ना पौसी। रोमना लियो आलिया फरमाते बुलाया जो इस पैगाम इसके लिखे आई। इमाम हुसैन रो के आदन आलिया यजीद पे आदाई जो इस्लाम दे विच शराब दे दे जुआ दे दे। तेरा ते मेरा इमाम फरमाते यजीद पे आदाई भैन ते मेरा दा निकाह दे दे।
گل کیتی ہے آلیا فرمیندے نے حسین تو کربلا کو سجا شام جانے آن دی ماں جانے واہ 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 بی بی آدھی حسین تو کربلا کو سجا شام جانے آن دی ماں جانے بی بی آدھی میں او ویلے شام چول سان دا بہن بہن اسی میرا میرا میں صدقے ہو جاؤں امام حسین فرمیندے نے آلیا میں کہوں کیویں نال گھن منجا جڑنا تئیں بڑا وارث اجازت نہ دے وے روڑا لے آلیا فرمیندے نے حسین میں عبداللہ نو اجازت منگڑ پئی ویندی ہاں منت لا چڑنا تئیں میں واپس نہ آنا میری ماں دا بوا بند نہ کرے ہے واہ واہ میں صدقے ہو جاؤں ہن جڑے سید بیٹھے ہو نا ہائے ضرور کرے عزاداران مظلوم کربلا زندگی وچ پہلی باری سوالی بن کے آ گئی ہے واہ واہ میں صدقے ہو جاؤں میں دعا منگدا اللہ کسے دی دھی نو کسے کولوں کچھ منگنا نہ پے شریف سے منگڑ موت ہوندا ہے رومنا لے تائیاں بھی نال ٹریاں کسے تخت رکھیا کسے کرسی رکھی ہے کسے آکھیا بی بی اتھے بی بی اتھے بی بی اتھے بی بی مین کر کے آدھی ہے کرسیاں دے باہن دے موسم ٹر گئے رومنا لے قالین ہٹا کے نا مٹی تے بہ گئی ہے میری سین جنا عبداللہ دی نگاہ پئی ہے نا عبداللہ دے مٹی چھوڑ متا غازی آ جاوے عبداللہ دے مٹی چھوڑ حسن امیر دی بہن
اللہ مجاہد باسط مشہدی ذکر مسائل بیان فرما رہے تھے کہ روتی آنکھوں سے دعا فرمائیں کہ مولا کی ذات اس بچے کی زبان میں مزید تاثیر عطا فرمائے. اب بغیر کسی طوالت کے میں حجت اسلام قبلہ مولانا انتصار حسین جعفری صاحب سے ملتمس ہوں کہ وہ آئیں اور آج کے دن کی مناسبت سے بلکہ ان ایام کی مناسبت سے سفر امام حسین علیہ السلام کی تیاری کے سلسلے میں ذکر فضائل و صاحب بیان فرمائے. نعرہ